اجرڪ جي ڦرڙيء ۾ جيڏي هوندي آهي اڇان، منهنجي من ۾ اهڙو اجرو پيار اوهان جي ڪاڻ. اجرڪ پائي اوچتو سامهون جو آئي، لطيف جي وائي مون کي لڳي هوبهو. حق موجود، سنڌ موجود، جپان ۾ رهندڙ سنڌي نوجوانن کي سلام، ايڪتا جي ڏينهن جون واڌايون. ۽ لازمي مشاعرو رکيو اٿئون ۽ ان حوالي سان هڪ مان نظم پيش ڪيان ٿو پيو. ها مڃون ٿا پنهنجو ماضي شاندار ها مڃون ٿا پنهنجو ماضي شاندار هي پراڻو آهي قصو ٿي ويو توڙي هي حصو اسان جو آهي پر ڳالهه ڪا هن دور جي ويهي ڪجي. ٿي ويو ڪمزور آ قومي شعور، اجتماعي سوچ ناهي، سوچجي، ڪو نئون اظهار کي لهجو ڏجي، ڪنهن نئين تاريخ کي رستو ڏجي، هر طرف آهن ڌمالون ديس جون، ويس پائي ٿا جمالا ڳائجن، جاڳ جا ٿا سڀ حوالا ڳائجن. نرتڪي موهن جي آهي رقص ۾، عڪس ۾ آهن ڪبوتر سرمئي، ننڊ راهب جي وئي آهي ڦٽي، ڪين هاريء جي هٿن مان ٿي پٽي، ڪا ابد جي آبشاري روشني، ڏاند گاڏيء جي پٺيان ڪو ٻارڙو، روئندو وڃي ڊڪندو وڃي، ٻارڙي کي پيار ڏئي پرچائجي، پڳ پوڙهي پيء جي اجري رهي. ڳاڙهو اجرڪ اڄ امڙ کي پائجي. ماڳ جيڪو ڀاڳ جو ڏي ڀروسو، راڳ جيڪو جاڳ جو ڏي ترورو، گيت جيڪو جيت جو ڏي حوصلو، آء ٿا نڪري هلئون حجرن منجهان، رقص کيوڻين جا ڏسئون ڪڪرن منجهان، هل ته نيروليء کي ٿا مڃتا ڏيئون، پير ان جيجل ٿا جا گڏجي ڇهون. پير ان جيجل جا ٿا گڏجي ڇهون، جا پئي ڪاوا جڙي ٽوپيء مٿان، آر پوري کان ڪري ڪوئي متان. ٿو ورهي درياء پنهنجي ديس ۾، ڄڻ ته هي ويساهه آهي ساهه جو، آهي جنهن سان زندگيء جو سلسلو. هو جياپو جستجوء جو مرلهو، ٿو ڏي اڳتي وڌڻ جو حوصلو. جاڳ ۾ آهي اڃا جهونو اروڙ، سڏ ٿا ڪيئي پهاڙن کان اچن. ڀٽ ڌڻيء جي شاعريء جو آ وچن. ڪين رهندو بي خبر منهنجو وطن. عاشقيء جون آڱريون روشن رهن. عاشقيء جون آڱريون روشن رهن.